احباب جتنے وی ہن جی ساڑے جیڑے سوشل میڈیا نال تعلق رکھنے، اساں نا کوئی مطلب نہیں سی کسے نی دل آزاری کیتی جائے۔ تے کسے وی گلے کی ایشو بنانا، ساڑے مرے تے کوئی ایہہ جا مسئلہ کونی کہ اساں ہر گلے پر آخاں اساں ہی آں تے اساں معافی نہ منگنے۔ جیڑی ہوئی جانی، بندہ انسان ہے، غلطی نا پتلا ہے، معذرت ہے۔ کسے نی دل آزاری مارے تے کیتا کونی سی، شغلے شغلے چ گالاں گلوچاں کیتیاں۔ تے اس نی معذرت ہے ساریاں۔ السلام علیکم ناظرین، ڈڈیال لیکس کے ساتھ میں ہوں آپ کا میزبان محمد سہیل۔ ناظرین، اس وقت میں موجود ہوں تھانہ پولیس ڈڈیال میں۔ تھانہ پولیس ڈڈیال نے گزشتہ دنوں کارروائی کرتے ہوئے ملک قمبر المعروف نٹر، جو کہ سوشل میڈیا، ٹک ٹاک اور دیگر ایپس پہ جو ہے وہ غلیظ گفتگو کرتا تھا، اس کو گرفتار کیا ہے۔ نٹر جو ہے وہ اس وقت تھانہ پولیس ڈڈیال میں ہے اور نٹر کے خلاف کلیم اللہ خان ولد بادشاہ خان نے درخواست دائر کی تھی کہ وہ سوشل میڈیا پر غلیظ ترین گفتگو کرتا ہے، جس کو بنیاد بنا کر تھانہ پولیس ڈڈیال کے ایس ایچ او عدنان صابر اور ان کی ٹیم نے جو ہے وہ خادم آباد سے ملک قمبر المعروف نٹر کو گرفتار کیا۔ ایس ایس پی میرپور عرفان سلیم کی خصوصی ہدایت پر اور ڈی ایس پی چوہدری انصر علی کی سرپرستی میں جو ہے وہ نٹر کو تھانہ پولیس ڈڈیال نے گرفتار کر کے حوالات میں بند کر دیا۔ تھانہ پولیس ڈڈیال میں نٹر کو جو ہے وہ گرفتار ہوئے تقریباً 10 دن گزر چکے ہیں۔ اس کے خلاف جو ہے وہ دو ایف آئی آر جو ہیں وہ درج ہو چکی ہیں۔ ملک قمبر المعروف نٹر جو ہے وہ سوشل میڈیا پہ گندی اور غلیظ ترین گفتگو کرتا ہے، جس سے سوشل میڈیا کے صارفین میں جو ہے نا وہ کافی غم و غصہ پایا جا رہا ہے۔ اس وقت نٹر کی جو ہے وہ گرفتاری جو ہے وہ سوشل میڈیا پر ٹاپ ٹرینڈ بنی ہوئی ہے۔ اس وقت میرے ساتھ نٹر موجود ہے۔ نٹر سے جانتے ہیں کہ نٹر جو ہے وہ کیوں سوشل میڈیا، ٹک ٹاک اور دیگر ایپس پہ جو ہے نا وہ گندگی اور غلیظ گفتگو کرتا ہے، اس کے پیچھے اس کے کیا مقاصد ہیں اور وہ اس طرح کی گفتگو کر کے جو ہے وہ کتنے پیسے کماتا ہے۔ آئیے، اس وقت میرے ساتھ موجود ہیں نٹر، نٹر سے بات کریں۔ نٹر جو ہے وہ میرے ساتھ موجود ہیں۔ آئیے نٹر سے بات کرتے ہیں کہ نٹر جو ہے نا وہ کیوں اس قسم کے کاموں میں جو ہے وہ مشغول ہوئے اور گالم گلوچ کیوں کرتے تھے اور اس کی وجہ کیا تھی؟ کیا وہ اپنی فیمنگ یوز کرنا چاہتے تھے یا اپنے فین بنانا چاہتے تھے یا پھر کہ وہ پیسہ کمانا ان کا مقصد تھا؟ اس وقت ملک نٹر میرے ساتھ موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ملک نٹر صاحب، یہ دسو کہ تساں جڑا نا، سب سے پہلے یہ دسو کہ تساں نے فیملی بیک گراؤنڈ کیا ہے، تساں کتنے بھین بھائی ہو اور کتنا عرصہ پہلے جڑا نا تساں انگلینڈ گئے ہو؟ میں 98 ہی انگلینڈ گیا جی۔ چار بھین بھرا، اتھے خادم آباد ہونے۔ تے کاروبار شہر اتھے ہی ہے، موبائلاں نا دو تری ریپیئر۔ تے باقی نا، ایہہ بیڈ سوسائٹی ہے، بس انٹر ہوئی گیا اس وچ۔ معذرت ہے ساریاں کولوں، دوست بھرا جتنے وی سن، جنہاں چنگی ایڈوائس دتی انہاں نا وی شکریہ ہے، تے جنہاں گال گلوچ کیتی انہاں نا وی شکریہ۔ نٹر صاحب، یہ مکی دسو کہ کتنا عرصہ پہلے تساں انگلینڈ گئے ہو؟ میں 98 ہی گیا۔ 98 ہی گئے ہو۔ تے اے سارے جڑی اے فحشی ہے، جڑی سوشل میڈیا بئی یا ٹک ٹاک بئی تے تساں جڑی بےہودگی استعمال کرنے سو، اے کیا اس نے تساں کی پیسے لبنے سن یا کیا معاملات سن اس نے؟ ہاں، پیسے نے کوئی، اساں اس طرح گیسٹاں چ بہنے رہے آں، گال گلوچ دوئی سائیڈ نے بندے سن، انہاں شروع کر دتی۔ اساں وی ادھروں پھر گال گلوچ شروع کری، وہ کم پکی گیا اس طرح، تے بس اتھوں ہی اگے کم چلنا رہیا۔ اس نے نہ کوئی، پر بعد ہی میچز ہن شروع ہوئے، اس نہ کوئی انکم نہ کوئی سی خاص اس نہ۔ اساں 8، 10 مہینے اس طرح بیٹھے لائیو کرنے رہے آں۔ اے مکی دسو جڑیاں کہ اس ایپ پر جڑیاں وہ لڑکیاں اچھنیاں سن، نٹر چکلا جڑا وہ ٹائپ کسے نا کوئی تساں پیج بنایا سی، اس نے جڑیاں لڑکیاں اچھنیاں سن، انہاں کی تساں پیسے دینے سو یا کیا معاملات سن؟ جی، اساں پیسے ایسے کون دینے سن، وہ آپوں اچھنے اتھے اساں منع کرنے سن، نہ اچھو، پر بے شمار آئی جانیاں، اساں فیم چاہینی ہے، اساں نال لائیو کرنا چاہنیاں، اساں ٹرول کرنا چاہنیاں، تے پھر جلے ہاری جاؤ میچ، پھر وہ ٹرول ہوئی جانیاں۔ اے مکی دسو جڑی تساں نی فالوئنگ ہے، وہ کتنی ہے اس ویلے، جڑی ہے سوشل میڈیا یا ٹک ٹاک ہے، دیگر ایپس جڑے نے انہاں پر؟ وہ 1.5 بلین ہوسی ہے۔ بلین؟ 1.5 بلین ہونی چاہیے۔ اس نے تساں ظاہر ہے اگر 1.5 بلین تساں نی فالوئنگ سی تے او لوگ جڑے نا اچھی تے تساں کی تکنے سی، تے اس نے ظاہر ہے تساں کی یوٹیوب یا انٹرنیٹ یا ٹک ٹاک جڑا بھی کوئی ہے، اس کی پیسے تے اس نے لبنے ہوئے اس نے۔ جی کوئی نہیں، میں بزنس اکاؤنٹ بنایا ہی کوئی نہیں۔ ماڑا ویوز جڑے تساں لبن یا اس نے پیسے لبن، ماڑا وہ سسٹم ہی کوئی نہیں۔ اے مکی دسو کہ سوشل میڈیا پر جڑا نا میں تساں نی ایک ویڈیو تکی ہے کہ جس نے وچ تساں اگے ماما بدھیا، داڑھی رکھی، ماشاءاللہ سنت رسول رکھی ہے تساں۔ تے بعد وچ تساں جڑا نا اے سٹائل تساں نا ہوئی گیا۔ اے کیا وجہ سی کہ ایک ٹائم سی تساں عمامہ بدھیا سی، سنت رسول تساں رکھی سی، اس نے باوجود جڑا نا اس کے بعد ایسے کیا معاملات ہوئے کہ تساں اس طرح راغب ہوئی گئے ہو؟ کوئی نہیں، اجے کوئی معاملات نہیں ہوئے، اجے بھی ٹھیک ہاں الحمدللہ۔ تے بندہ ہے غلطی نا پتلا، ادھر ادھر ہوئی جانا، کئی واری اچھے راہ ہونے، اچھیاں نال ٹرو، اچھیاں نال صحبت نا اثر ہوئی جانا، تے بیڈاں نال ٹرے آں، تھوڑی بیڈ بھی تکے، دوئے سائیڈاں تکنیاں چاہینیاں۔ تے انشاءاللہ مڑ تے ٹھیک ہوئی جاساں۔ زندگی نے اتار چڑھاؤ ہن۔ تساں نے تے ساریاں بھراواں کولوں، دوستاں کولوں، didn't mean to offend anyone. And I never thought of it is serious in Pakistan anyway. So I was doing my live in the UK, so I apologize for everything, whatever I said. So معذرت ہے بھراواں کولوں، کوئی ایہہ جیا مسئلہ نہیں۔ ہن تساں جناب تھانہ پولیس ڈڈیال وچ دو ایف آئی آراں درج ہوئی چکیاں ہن، ٹھیک ہے نا؟ مزید وی ہوئی سکنا کہ پورے ضلع نے اندر تساں پر ایف آئی آراں درج ہوئن۔ اگر ایسے ہی معاملات چلنے رہے تے تساں تے انہاں بے شمار معاملات وچ پھنسی جاسو۔ تساں اس قوم جیڑی ہے، ساڑے جیڑے لوگ جیڑے تساں کی فین جیڑے تساں کی تکنے سن سوشل میڈیا پر، اج نا جیڑا تساں نی گرفتاری ہے، اس تے بعد تساں انہاں لوکاں کیا پیغام دیسو؟ اے جی، ایپ ظاہر ہے، ہر ایپ، ہر پلیٹ فارم جیڑا ہے، اسی پازیٹیو طریقے یوز کرنا چاہیے نا۔ کئی وار لڑائی ہونی ہے، اس گال گلوچ نکلی جانی ہے، اس کی کوشش کرو اوائڈ کرنے نی، ماڑا تے ایہہ میسج ہے۔ انشاءاللہ اساں نی طرفوں نہیں ہون لگا، معذرت ہے جے کچھ ہوئی گیا، او تے مڑے سکنا کونی ہے۔ تے آئندہ اس بعد انشاءاللہ کوشش کرساں کہ اچھے ایشو لائی رکھے۔ نٹر صاحب، ایہہ دسو کہ جیڑا نا تساں برطانیہ گئے ہو، اتھے تساں محنت مزدوری کیتی، تے اس نے باوجود جیڑا نا لوگ تساں نے فیمنگ کی بڑا اچھا پسند۔ اگر تساں ایہہ کم کوئی اچھے عمل وچ تساں اس کی سرو کرنے سو، زیادہ بیسٹ نہیں سی؟ جی جی، اچھے بھی بہوں کیتے، اچھیاں نیاں وی لائناں لگیاں ہوئیاں ساڑیاں۔ اپنی زندگی نے کوئی اچھے کم جیڑے تساں کیتے ہوئے نا، او دسو نا۔ اچھے سرکار، روڈ بھی بنائے، لوکاں نے بیاہ بھی کرائے، پائپ بھی جنہاں سدھے کیتے، کھوہ بھی کھنائے، میلاد نا بھی 1.5، 2 کروڑ نے خرچے کیتے، سب کچھ کیتا، اچھے بھی کیتے۔ تے اس لے کونی کسا بایا تے اس ہے پھر جیکی پسند کرنے او لبھی گیا، کیا کریے؟ تے ہن تساں جیڑا نا او پوری قوم جیڑی ہے، جیڑے کشمیر نے لوگ ہے یا جتھے جتھے لوگ تساں کی تکنے سن، او جیڑے تساں نی گفتگو تھی، جیڑے لوگ جنہاں کی ناپسندیدہ عمل تساں نا لگنا سی، انہاں لوکاں کول تساں معافی منگسو؟ جی جی، سارے بھرا، دوست احباب جتنے بھی ہیں جی ساڑے، جیڑے سوشل میڈیا نال تعلق رکھنے، اساں نا کوئی مطلب نہیں سی کسے نی دل آزاری کیتی جائے۔ تے کسے بھی گلے کی ایشو بنانا ساڑے مطلب تے کوئی ایہہ جیا مسئلہ کونی کہ اساں ہر گلے پر آخاں اساں ہی آں تے اساں معافی نہ منگنے۔ جیڑی ہوئی جانی، بندہ انسان ہے، غلطی نا پتلا ہے، معذرت ہے۔ کسے نی دل آزاری مارے تے کیتا کونی سی، شغلے شغلے چ گالاں گلوچاں کیتیاں۔ تے اس نی معذرت ہے ساریاں کولوں۔ تے اے میکی دسو کہ جیڑا نا کنیز، تساں جیڑا اے سارا معاملہ سی، اے کتنا عرصہ پہلے تساں سٹارٹ کیتا؟ سال، 6 مہینے یا کتنا عرصہ پہلے؟ ڈیڑھ ایک سال ہوئی گیا۔ ڈیڑھ ایک سال ہوئی گیا۔ بالکل ناظرین، ماڑے نال نٹر موجود سن، تساں انہاں نی گفتگو سنتی ہے۔ انہاں آخیا کہ جو کچھ ماڑے کول ہویا، میں غلطی جیڑا نا تسلیم کرنا آں، میں پوری قوم کولوں معافی منگنا، اور خاص کر کے جیڑے ڈڈیال نے لوگ ہے، میں انہاں کولوں وی معافی منگنا آں، کیونکہ جس رستے میں ٹری گیا پیا ساں، او رستہ جیڑا نا میکی نہیں سی پتہ بھئی میکی اتھے آنی کھلاسی۔ تے اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت ہے، انشاءاللہ میں پھر نیکسٹ ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ تے نٹر صاحب اگے میں ریکویسٹ کرساں، ساڑا اے پروگرام کرنے نا مقصد اے نہیں سی کہ اساں کوئی فیمنگ اپنے واسطے، اس کی فیمنگ اپنی کی اپر کراں یا ایسے کوئی معاملات سن۔ صرف اور صرف اے سی کہ جیڑا نا نٹر صاحب جیڑے نا ایک غلط راستے پر ٹرے اور بے ہودہ گفتگو کرنے سن۔ ساڑا مقصد صرف اور صرف انہاں کی اے باور کروانا سی کہ تساں جو کوئی کرنے ہو غلط کرنے ہو، اور انہاں جس نے جو کچھ انہاں کیتا انہاں کی سزا لبھی گئی ہے۔ ماڑے نال نٹر موجود سن۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو نال پھر میں تساں نی خدمت چ حاضر ہوساں۔ اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت تے اللہ حافظ۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.